الجذور والمرتكزات التي يرتكز عليها قرار 1325 وشو هي المواد قرار 1325 والمحاور الأربعة اللي ارتكز عليها. أول شيء يعني حدا عنده ملمحة أو فكرة عن قرار 1325 بشكل عام؟ هلا نحن لما نقول قرار 13، قرار مجلس الأمن 1325 الصادر عن الأمم المتحدة. هلا أول شيء رح نحكي عن مجلس الأمن. عندما تحدث صراعات بيكون في صراع وفي نزاع، هالأمر بيتحول لمين؟ لمجلس الأمن. مين شو هو مجلس الأمن؟ اجتمعت 50 دولة في مدينة سان فرانسيسكو برعاية 4 دول، وهي بريطانيا والولايات المتحدة الأمريكية والاتحاد السوفيتي والصين. اتفقوا على إنشاء منظمة دولية. هالمنظمة سموها منظمة الأمم المتحدة، مسؤولية الحفاظ على السلام والأمن. هون لما انحكى عن الجرائم التي حصلت للنساء وما كان في محاسبة للي عملوا الجرائم، هون عم يحكي عن مين؟ الحماية. الحماية بتجي إمتى؟ أثناء النزاعات. حماية النساء من العنف والعنف القائم على النوع الاجتماعي، لأن النساء هن أكثر عرضة أثناء وقوع. إيرو ما وك ورشة عمل أو محاضرات ما ملدار خست سر قراري مجلس الأمن الدولي 1325 سيدة بيستو بيج أف قراري جهاتي ستندن الدنياي مجلس الأمن الدولي ده سر جبو جني جن كار بجي خوا ده هر داري بقري جن دما شرات شلوبي بري شرات شلوبي جن بيوستياي چهي دفي قراري ده أفجي أف قرار ناولو هات بشتي شرك الولاطة كي تشيبو جن قال لك انتهاكات بحقية تشيبون، قال لك اغتصابات تشيبون، قال لك جن كشتن دورده فديتن اف جن دشراده قال لك تعدالي للجنيتي. فاف مجلس الامن وقت بيرونشتن حشتي اداري ده قرار قدر خصن انه تلو كاربن جن بباريزن حمو دبري شراده وبشتي شراده. فايرو ما اف قرار براستي ما خواست ام بدر قراري سيزده بيستو بينج ما جني لي حاضر كرن جني الفي دكي هات حاضر كرن جني مؤسسات بون جني كومينا ما خواست اي مدريا خروبك مجلسا جني سوري ام جني كومينا حاضر بكن جني سازية حاضر بكن جني بارتيا حاضر بكن جبرجو اف قرار تشلو هاتي ستندين چه ما چه وقت بي خالي في قراري چنه د د مثلا وكل جمع انا هفسروكاتي هي فهفسروكاتي ممكن جبيده كده كتبه مثلا قراريه من 13 25 در كتبه هفسروكاتي الجمع جن تشيبويه ما قال قرار اتفاقيه سيداو هي ضمن مجلس الامن الدوليه اف اتفاقيه سيداو قانون جن ايد ريفابريا خسر هاتي در خسر او ايد استايا جن برانياوي اتفاقية سيداو درخسي اتفاقية سيداو آشدتا دشي شدتا سر جنيه باراستنا جنيه دي ما في جنيه هي فافقش ام جبو زانبن انه اف وقت بيش كويدا كي هاتن نا انه وقت انه ام جن همارو اثنين وقرارات داتين فقراري مجلس الامن الدولي شي ما داناس كرن مجلس الامن الدولي شي جبوتي هاتي درخستين امم متحده شي جبوتي امم متحده شي بويد شراده دفرد مثلا قراري سيزدا بيسو بينج د شراده وقت بيجي السر متى طبقاندن السر انا وضعي ما كسوري تي طبقاندن جبرجوجن قال لك انتهاكات بحقي بون قال لك اغتصابات بحقي جنيبون خاصة تجنان زحيد مخيمات هذا قال لك استغلال بوجن دويدا كيده قال لك حقوق ما في جنيه براستي دفرد ابدا نهض باراستن فرولا مجلس الامن الدولي قال لك يزعيب ودفرده فأبدن خويا كرن انه اف قرار راس هاتي داني وقال لك دولة السر توقيع كرنه بس السر ورجع عردين هاتي طبقان حتى انا فام بهيفينه بن بيكرني حقي جنيد دبي خاصه دروشامي سوري ده اف دمي بيج دي دركفه وبذا يعني بذا وك انه توثيقك بكرن جبو جنيه وما في جنيه بي درخسن وحقي وي وقت بيجي قانونيا افي بي. Binpêkhatinê di heqê jinê dikirinê bên ino muhasebekirin demê pêş de. 13 25 gerek ev parastina jinê tê dibê kirin wek dibê hîmayê tecennub teafiyê evana giştê di hene qeraratê hatin tê digotin mesela jin di her derê ciyê xwe bigire wek wê wek zilam. Fe an em dibînin gelek pê yanî gelek ino întihakat heqê jinê dibe ev em dibînin ev museyeratana gelek jinê mey gi DAIŞ yanî gi wek dibê êrî êrî êrîşa herî mezin gi bi ser me çêbû jin kariba me biparêz di vir de ev dewleta Tirkî êdî tê wek dibêje ev jinana qedil dike ew întîhak bi heqê jina dike heta ana ti wek dibê redit fi'la wan tune ye. Mesela qanûnek radih tune ye ji bo van ev tiştê ku dewleta Tirkî bi heqê jina dike. Fe em dixwazin bi hêvî ne, bi hêvî ne ino li xwe vegerin û li qeraratê xwe vegerin. Meclis el Emn Duwelî ew cîhat el manî ew ciyê ê bi van tiştana qanûn danîbin ew ji bo mafê jinê tiştek kiribin li xwe vegerin bêjin va ev jin gelek întîhakat di heqê wê dibin em li xwe vegerin gelek ev em Em bisekinîn.